حبراوي نعب عربات أنا جدا استمني أولوت زير خبا بزحتين بزحلف كايو بحر بنيا سفرت ما حدر زلا ليبيا سيول أم من رزتر إلا سوريا إلون مع التوشتا بارودن هو كتن زي في اللي يمن مرأي كال أنصار سرعات زغنعه حزباون عبي زك أتعطلت فلا ميت هاجر تونزيا جنا قد ما يدي حنام تونزيا بخميدي حنام موت منأسي ريز أبلع محمد بوعزيز دقور رسمي تونزيا زك أتعطله كستات كوينو قبراو نعب فترم اتمنأسي احملتن فرامرن بكاروسا نازر شيتو يمحادر منبارو يزربلو سرحو حقاونت يبولون بزبل بسبب سلطان تزنبرو لكوابي كمستمنتلن ببوليس كمستصفعن يزنتولو ازد مان محمد بوعزيز قطباو ودقتن غوهي جهست كبرن كمزسعبلون اب قدم هنصا منግስት ድማ عرسو ببنزين كمزقاتلن دهره ገጽ አልጀዚራ ይረድም ቅድመ ዝግና ሱር ጠንቅና ዓቢ ቱኒዝያ ብዙሓት ምኽንያታት ኣለዎም እቲ ቀንዲ ድማ ግዕዚና መሪሕነት ፕሬዝደንት ቤኒ ዓሊ ከም ዝኾነ ይንገረሎም ዳርጋ ፍርቂ ሚእታዊ ንግዳዊ ትካላት ሃገር ምስ ቤተሰብ ትስርዓት ተተሓዘ ከም ዝነበረን ኣብ ህዝቢ ድማ ዝተደጎለ ስምዒት ምፍጣሩን ይግለጽ ብፍላይ እቶም ዓበይቲ ንግዳዊ ትካላት መንግስቲ ብስድራት ፕሬዝደንት ዝመሓደሩ ምንባሮምን بحفشا أفتى هاجر سرعتها وقعزينا كم استفترن يردم بس ما هزبي قبل علم منجستو أمنت كسئن مخنيات كويني بل اتسمعيت أمنت مسعان مسرتها ونتبي اتنعب تجير يغمت نتنعبي منك الزخنة محمد بوعزيز نعرس راح يكونن ببنزينك قاتلهم عم مدر عربونيو كربيت نعبو الليعم موت محمد بوعزيز برتو نوك هزباو نعبي مدر عربا باري عبل اتحابريتام اتكستات نخلت 13 عامتات اب سلطان نصنحو والقملخت هاجرات عرب سوروم زبتخ نعب عرب كغوهار مخنيات كوينم اب سوريا يمن قبصي سودانن ليبيان انصار سرعات زقنعه هزباو نعب تباريعو تقرت محبرسب عالم كخون كعالم ملامن تحوا هاجرات عرب تونسيا ليبيان قبصن مخنبتي سرعات والقملختي هزباو نعبا كايدن بريزيدنت تونسيا بيني علي بريزيدنت ليبيا معمر قرافي كمون بريزيدنت قبصي حسين مبارك منبر سلطانهم حمد دبعتهم أبا بزحا مدر عرب زبقلو القملختي كاب سروم نممحاوز تقبر هزباو نعبي بسن كدخمن سئنات نصر فنتو كارتان مردان كمون إداتاونت نايدق حيلن هزبتات تمني ولوطي قهود يكونن ليبيا سوريا سودانن يمنن قلين وتدراو سرعات نتسقاقرام قلين انتم مقاقلا قلين دمانا بحرحر كينات امريحن عدن مرحنة سئنن نمبتتان زمر حازلو هاجرين كبل كونسل اون فورين ريليشنز تبعها لمربب حبريتا يردم اتعمس عرب جمرت تونزيا قنا قديماتي حينام بخمي نعسران سلسلن عمتات تونزيا زمارحو بريزيدنت بيني علي نعبي جاسمين ناتوهاله بزفلت نعبي اب كلتشن 11 اقواصرا غورغوريساوين كم منبر سلطانهم تعلم اب كلتشن 13 اقواصرا غورغوريساوين دما كبيد بوليتيكاو هوكت اغاطمم اشعين بار قطع حزب تردون مصاي عدل عادوم زتحساسبو من سيفيل محبرسب مدرخ طاوعت مخكر زطوعم أربعة تمر سيفيل محبرسب زكاتته كوارتتيلوم زسيمو كوميتي بهراوي زتن مخكرنا طايشوم أربعة مسرتان متكلاتيلوم حبراو مرداد نتبتات نتصيروم يبل جاسيس تبهاله تكالا مصنعتهم بقدامنت نتمرخ زتن مردان من يمرحيو زبل زعبام أبزخنا قجلة ربحالهم نتحدى قجلة يوقن يوم تبهيلوم زي ترطرون بهزباوي يوقن إنه مستمسكر اللومن كل زي غاز السماء مع اللومن عبي تعدي مرحتها هيمانوتن تعنتو فترت أكالاتن يوم ملميلوم قاتلو اتمدرخ اب تحتوي برك من نبابرو كاب زركب محبرسب كساب سبهافتي بوليتيكانياتات نغادو استفالالي ودابتاتن محبراتن نخلا ساتفاي كخون كفت غيرموم بفلاي جن اب تاريخ هاجر تنحنحت تبايلوم زفلتو كلتا حيلتات مالتون تمرت اندستري نقدن قرصا قصن الون ودابه شقالون بنصانت كساتفو امينوم نافت مدرخ ممصوم اتمدرخ بهراو ربحاتو نزيازو حسي تبايلو بهزبي امنيتا كلو عبي قدئ تطاويتم تمرت اندستري نقدن قرصا قرطن بوليتيكاوي مواقر تسرعات كغير كم زلون اذا دما ديمقراسياوي تساتفو كل مدبات كلو يغبا زبل صنص حساب تنصبارق ودابه شقالو بانصارو ديمقراسياوي سرعات نزبل صنص حساب زي يقبل منبارو يزربلهم ازي ننوح عمتات صنحه نحنحتهم كل التحايلتات نعبي حزبي سعيبو استغادد قلولاون تفطر هاجروم اب حدغا كم زلا گمگيموم نافت بهراو زته كاتو كم زلوم يمتامامينوم بمسرت حبراو سغاتهم حبيروم بهراو ربحا كوحسو بزاتي وسممع
እትጉጅለ ብሔራዊ ዘተ ኳርተት ዝነጸሮም 4 ቅድመ ኩነትን ፍኖተ ካርታን ብምፍራም ተሰማሚዖም ናብ ዘተ ምምርሖም ህዝቢ ቱኒዝያ ኣብቲ ተጸውዐ ብሔራዊ ዘተ እምነት ክሕድር ክኢሉ ይብል ንዝካየድ ዲሞክራሲያዊ መረፃ መዓልቲ ክውሰን ብሔራዊ መንነት ኣብ ዝጸድቕ ሓዱሽ ሕገ መንግስቲ ውሕስ ክግበር ኣብ ስግግር ዲሞክራሲያዊ ስርዓት ክትኣማመኑን ዘኽእል ፍኖተ ካርታ ሓንፂጦም እቲ ሳልሳይ መትከል እቲ መድረኽ ምኽክር ዛዕባ ህዝብን ዓድን ብዓርሰ ፈቓዶም ጥራሕ ክመሓደርን ክውነንን ዝኾነ ይኹን ደጋዊ ሓይሊ ዝተሓተቱ ሓገዝ ካብ ምብርካት ወፃኢ ኢድ ከየእቱ ጽዕንቶ ከይፈጥር ሓበራዊ ምርዳእ ገይሮም ውሽጣዊ ጸገማትና ብውሽጣዊ ዓቕምና ጥራሕ ይፈታሕ ዝብል መትከሉን የመንቢሮም ራብዓይ ዘቐመጥዎ ነጥቢ ድማ እቲ ዘተን ምኽክርን ኣብ መወቀላዊ ጠንቂ ጸገማቶምን ዘላቒ መፍትሕታቶምን ትኹረት ገይሮም ብዕምቀት ክዝትዩ ምውዓል እዩ ሱር ጸገሞም ክፍትሹ እውን ተረዳድዮም ስዒቡ ተናሓናሕቲ ሓይልታት ፈለማ ዘረባ ጽልኢትን ጭቕጭቕን ጠጠው ኣቢሎም ናብ ጠረጴዛ ቀሪቦም ብሔራዊ ረብሓ ማእኺሎምን ቀጸልትን ውሕስን ፍኖተ ካርታ ዓዶምን ህዝቦምን ክዝትዩን ክነድፉን ቃልኣትዮም ተፈራሪሞም እውን ካብዚ ወፃኢ ኣንጻር ዘላቕን መሰረታውን መዋጽኦ ዓዲ ውልቃዊ ረብሓን ስምዒትን ዘንጸባረቐ ኣካል እንተልዩ እቶም ጥምረት ብሔራዊ ዘተ ወይ እውን ኳርተት ኢዶም ከም ዘእትውን ክሳብ ምእጋድ ከም ዝበጽሑን እውን መምርሒ ደንጊጎም ኩሎም ብውልቀን ብውዳበን ኣብ ብሔራዊ ዘተ ዝተሳተፉ ኣካላት ትካላትን ክፋል ማሕበረሰብን እንኮ መዋጽኦ ምኽክርን ዘተን ኢሎም ኣሚኖም እዮም ዝኽኣልዎ ዓቕሞምን ፍልጠቶምን ድማ ኣብ ሕወት ዓዶምን ህዝቦምን ኣበርከቱ በዓሌት ፖለቲካ ከባቢ ኢሉ እውን ብመደብ ተኸፋፊሎም ኣብ ኣፍ ምጥፍፋእ ዝነበሩ ቱኒዝያውያን ብሓበራዊ ምኽክርን ዘተን ህልውናኦም ኣውሒሶም ኢንተርናሽናል ክራይሲስ ግሩፕ ነቲ ብሔራዊ ዘተ ስዒቡ ዝመጹ ዓበይቲ ለውጥታት ኢሉ እውን ይዝርዝር ስርዓተ መንግስቲ ብመረፃን ብምሁራንን ክምራሕ ኣብ ስምምዕ በፂሖም ኣተግቢሮም እውን ኣብ 2014 ኣቆጻጽራ ጎርጎሮሳውያን ሓዱሽ ሕገ መንግስቲ ረቂቖም ኣብታ ሃገር ነፃን ዲሞክራሲያዊን መረፃ ተኻይዱ ስጋኣት ሕድሕድ ኩናት ኣጋጢምዋ ዝነበረት ሃገር ሰላም ረኺባ ህዝባውን እፎይታ ክረክብ ከም ዝኽኣለ ሰነዳት ታሪኽ የርድኡ ህዝቢ ቱኒዝያ ውሽጣዊ ጸገማትና ብውሽጣዊ ዓቕምና ይፍታሕ ብዝብል ኣእምሮ ድማ ክብሩን ልዕላውነትን ዘውሐሰ ህዝቢ ምዃኑ ይምስከረሉ ቱኒዝያ ጎንፂ ብዘተን ምኽክርን ፈቲሓ ኩናት ሕድሕድ ዘትረፈት ተባሂላ ኣብ ዘመናዊ ታሪኽ ዓለምና ኣብ 2015 ኣቆጻጽራ ጎርጎሮሳውያን ነቲ ብሔራዊ ዘተ ዝመርሐ ጥምረት ሲቪል ማሕበረሰብ ኳርተት ኖቤል ሰላም ዓለም ተሸሊሙ ቱኒዝያ ብሕብራዊ ናዕቢ ዝለከመተን ጎረባብቲ ሃገራት ዓረብ ግና ብሰንኪ ኢዳታውነት ወፃኢ ሓይልታት ልዑላውነተን ተደፊሩ ክሳብ ሕዚ እውን እንተኾነ ኣብ ዘይሓወየ ሕድሕድ ኩናት ኣቴን ህዝበን ኣደዳ ሞትን ስደትን ይኸውንሎም ኣብ ታሕትን ላዕልን መሬት ዘለዎ ተፈጥሮ ሃፍተን ድማ ዘይምስምማዕ ንጸላኢ ይጠቅም ከም ዝበሃል ከም ስጋ ማዓሳ እንትመቐልዎ ይረአሎም ነዚ ከም መርኣያ ብዝሓለፍካዮ ብሓርበኛ ሰፈር እትመሓደር ዘላ ሊብያ ሲኦል ኣብ ምድሪ ዝተርኤላ ሶርያ ኢሉ እውን መዓልታዊ ሽታ ባሩድን ህውከትን ዘይፍለያ የመን ምርኣይ ይካል መራሕን ተመራሕን ብዘይብሉ ኣብ ገዛ ዓዶም ብባዕዲ ኣብ ትሕቲ ቀይድን ተወድቁን ነንሕድሕዶም እንትጨፋጨፉን ካብ ዝኾኑ ውዒሎም ሓዲሮም ኣለዎም እንተ ቱኒዝያውያን ግና ሳላ ዝመኸሩ ተኸቢሮም ሳላ ዝመኸሩ እዮም ካብ ጥፋት ትሒኖም ሕድገት ልዕሊ ኩሉ ንብሔራዊ ረብሓ ዓድኻ ቀዳምነት መሃብ ውሽጣዊ ጸገማት ብውሽጣዊ ዓቕሚ ምፍታሕ ምድምማፅን ይህን ምሂን ምባልን ካብ ጉዕዞ ቁልቁለት ጥፋት ዘድሐኑ ቁልፊ ነገራት ምዃኖም ተመክሮ ቱኒዝያ የረጋግጸልና ትግራይ ኸ ካብ ቱኒዝያ እንታይ ትመሃር